الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. مۇھتەرەم جامائەتلىرىمىز، بۈگۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدىكى كەمبەغەل ساھابىلەر ۋە باي ساھابىلەر توغرىسىدا ئۆتكەن بىر مەزمۇننى چۈشىنىپ ئۆتىمىز. رەببىمىز جەللە ۋە ئەلا ئىنسانىيەتنى ياراتقاندىن باشلاپ، ئىنسانلارنىڭ بىر قىسمىنى باي، يەنى مال-دۇنيا، ئىقتىساد ۋە دۇنيانىڭ ئېنىڭدىن باشقا تۈرلۈك نازۇ-نېمەتلىرىنى تولۇق ئاتا قىلغان ھالەتتە ياشاشقا نېسىپ قىلدى. بىر قىسىملىرىنى كەمبەغەل قىلدى. بۇ بايلىقنى ئەگەر ئىنسانىي ئەقىل بىلەن چۈشىنىدىغان بولسا، پۇل تاپقانلار، بايلار ئۆزىنىڭ ئەقلى بىلەن تاپقانلىقىنى ئوتتۇرىغا قويۇشى مۇمكىن. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. قارۇن دەيدىغان بىر باي ئۆتكەن. قۇرئانى كەرىمدە شۇ قارۇن توغرىسىدا بىر ۋەقەلىك تىلغا ئېلىنىدۇ. قارۇن ئۆزىنىڭكى قولىدىكى پۇل، مال-دۇنيانى مەن ئۆزەمنىڭ بىلىم سەۋىيەم بىلەن، ئۆزەمنىڭ ئىقتىدارىم بىلەن تاپتىم دەپ شۇنداق دېگەنلىكى. بۇ گەپ ئاللاھقا ناھايىتى ئېغىر كەلگەن بىر سۆز بولغانلىقى توغرىسىدا تىلغا ئېلىنىدۇ. ئەمدى بۇ ئىقتىساد ئىگىلىرى، پۇل تاپقانلار ئۆزىمىز تاپتۇق دەيدۇ، دېمىسىمۇ ئۆزى تىرىشىۋاتىدۇ. سەھەردە قوپىدۇ، ئەقلىنى جىق ئىشلىتىدۇ، تىرىشىدۇ. باشقىلارغا نىسبەتەن بىر جىق ئارتۇقچىلىقلىرى بار. مانا مۇشۇنداق بولغان ئاساستا دېمىسىمۇ ئۆزى تاپقاندەك كۆرۈنىدۇ. لېكىن شۇ بەك تىرىشقانلىق، ئەقىللىقلىق، پاراسەت، بىر ئىشقا ئېتىبار بولغانلىق، باشقىلار تېخى تەسەۋۋۇر قىلىپ بولالمىغان ئىشلارنى تەسەۋۋۇر قىلالىشى، بۇ ئاللاھ بەرگەن ئەقىل بىلەن مۇناسىۋەتلىك. ئەگەر ئاللاھ شۇ ئەقىلنى شۇنداق بەرمىسە، شۇ ئىنساننىڭ قەلبىگە شۇ ۋاقتىدا شۇنداق بىر قىزىقىشنى سالمىسا، شۇ پاراسەتنى بەرمىسە، ئۇ ئادەم ئۇ ئىقتىدارغا ئېرىشەلمەسلىكى مۇمكىن. شۇنىڭغا بايلىق كىم تەرەپتىن بېرىلىدۇ؟ ئاللاھ تەرەپتىن بېرىلىدۇ. شۇنىڭ ئىقتىساد ئىگىلىرى ئۆزىنىڭ قولىدىكى مال-مۈلۈكنى ئاللاھ تەرەپتىن بېرىلگەن مال-مۈلۈك دەپ ئېتىراپ قىلىشى، بۇ قۇلچىلىق ھېسابلىنىدۇ. بۇنى مەن ئۆزەم تاپقان مال-مۈلۈك دەپ ئىپادىلىشى، بۇ كىبىرلىك ھېسابلىنىدىغان گەپ دىنىمىزدە. ئەمدى بۇنى رەببىمىز جەللە ۋە ئەلا مۇشۇنداق قىلدى ئەمدى. بۇنىڭ ھېكمىتىنى جانابى ئاللاھ ئۆزى بىلىدۇ. بەزى ئىنسانلار كەمبەغەل، ئەھۋالىنى ئاران ئۆتكۈزىدۇ، بەزىلەر ئۆتكۈزەلمەيدۇ تېخى. شۇنىڭغا دىنىمىزدە پېقىر، مىسكىن دەيدىغان بىر ئۇقۇم بار. بۇ پېقىر، مىسكىن دېگەن ئازدۇر كۆپتۇر پەرقلىق بولۇشى بىلەن بىرلىكتە كەمبەغەل دېگەن گەپ. يەنى بۈگۈنى بار، ئەتىسى يوق، ياكى بولمىسا بۇ ئايدا بار، كېلەركى ئايدا يوق. مۇشۇنداق بىر بىچارە، ئۆينىڭ ئىجارىسىنى تۆلىيەلمەيدۇ، پاتۇرالىرىنى تۆلىيەلمەيدۇ، ئەھلى بالا-چاقىلىرىنىڭ چىقىمىنى قىلالمايدۇ دېگەن گەپ. ئۇلار ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئەسكى ئادەم ئەمەس. ئۇلىمۇ ئوبدان ئادەم. بايلىمۇ ئەسلىدە ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئوبدانلىرى ئوبدان ئادەملەر، كەمبەغەللىرىمۇ ئوبدانلىرى ئوبدان ئادەملەر. ئۇلارنىڭمۇ، كەمبەغەلنىڭمۇ ئەسكىسى بولغاندەك، باينىڭمۇ ئەسكىسى بولىدۇ، ئاللاھ قۇرلۇق قىلىدىغانلار بولىدۇ. بىر تۈركۈم كەمبەغەل ساھابىلەر پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ شۇنداق دېدى. بۇ ھەدىسنىڭكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىپادىلىگەن ئىپادىسىنى قىسقىچە ئوقۇپ ئۆتىمىز. عن أبي ذر الغفاري رضي الله عنه قيل: يا رسول الله، ذهب أهل الدثور بالأجور، يصلون كما نصلي، ويصومون كما نصوم، ويتصدقون بفضول أموالهم، دەپ شۇنداق دېدى. يا رەسۇلاللا، ئەھلۇددۇسۇر، يەنى مال-دۇنيا ئىگىلىرى ئېشىپ كەتتى. بۇلار جىق ئەجىر ئەپ كەتتى. بۇلار داۋاملىق ياخشىلىق قىلىپ تۇرۇۋاتىدۇ، دەپ شۇنداق دېدى. يەنى ئۇلار بىز ناماز ئوقۇغاندەك ناماز ئوقۇيدۇ، بىزمۇ ناماز ئوقۇيمىز، ئۇلارمۇ ناماز ئوقۇيدۇ. مۇشۇ ئىبادەتلىرىدە روزىلىرىنى ئوخشاش تۇتىدۇ، بىز رامىزان تۇتقاندەك رامىزان تۇتىدۇ. ئەمما شۇ ئوخشىمايدىغان بىر يېرىمىز، بۇلار سەدىقە قىلىدۇ، ياخشى ئىشنى قىلىدۇ، بىز قىلدى دېسەك، قولىمىزدا بىزمۇ يوق. بۇ ئىمان ئىشى ئەمدى. ھېلىقى بىزنىمۇ بەرسە ئەپ، شۇنىڭدىن پايدىلىنىپ ئەمەس، بەلكى شۇ ۋاقتىدا ساھابىلەرنىڭ ئېتىقادىدا، بىزنىمۇ بېرىۋاتقان ئادەملەرگە مەستلىك كېلىپ، بۇلار جىق ساۋابقا ئېرىشىپ كەتتى، بىزمۇ شۇ ساۋابقا ئېرىشسەك بولۇپتۇ دەپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھېسابتا ئەمدى بۈگۈنكى ئىپادىدە شىكايەت قىلدى ئەمدى. بۇلار مۇشۇنداق جىق ئەجىر ئەپ كەتتى، جىق ساۋاب ئەپ كەتتى، بىز قىلالمىدۇق دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، أوليس قد جعل الله لكم ما تصدقون؟ إن بكل تسبيحة صدقة، وبكل تكبيرة صدقة، وبكل تهليلة صدقة، وبكل تحميدة صدقة، وأمر بالمعروف صدقة، ونهي عن المنكر صدقة، وفي بضع أحدكم صدقة. قالوا: يا رسول الله، يأتي أحدنا شهوته ويكون له فيها أجر؟ فقال: أرأيتم لو وضعها في الحرام أليس كان يكون عليه وزر أو الوزر، وزر أو الوزر؟ قالوا: بلى. قال: فكذلك إذا وضعها في الحلال يكون له الأجر. بۇ يەردە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر نەرسىلەرنى مىسال بىلەن چۈشەندۈرىدىغان بىر ئالاھىدىلىكى بار ئىدى. مىسال بىلەن چۈشەندۈرۈش ئىنساننىڭ ئەقلىگە يېقىنلاشتۇرىدۇ. تېز مەزمۇننى چۈشىنەلەيدۇ، ئىنسانلارنىڭ ئەقلىدە قالىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ شىكايەت قىلىپ كەلگەن ساھابىلەرگە، سىلەر مانداق، مانداق ئەمەللەر بار، شۇ ئەمەللەرنى قىلساڭلار، ئاشۇ سەدىقە قىلغاننىڭ ئەجرىنى ئالىسىلەر ئەمەسمۇ؟ دېدى. بۇ ئەمەللەرنى سۆزلەپ بەردى. ھەر بىر تەسبىھ سەدىقە، يەنى سۇبھاناللاھ دېگەنلىك سەدىقە. ھەر بىر ئەلھەمدۇلىللاھ دېگەن تەھمىد، يەنى ھەمد، بۇ سەدىقە. ھەر بىر تەكبىر، ئاللاھۇ ئەكبەر دېگەنلىك، بۇ سەدىقە. ھەر بىر ھەمد، ئەلھەمدۇلىللاھ دېگەنلىك، بۇ سەدىقە، دەپ شۇنداق دېدى. ھەر بىر تەھلىل سەدىقە، لا ئىلاھە ئىللاللاھ دېگەن بۇ سۆزلەر سەدىقە، دەپ شۇنداق دېدى. ياخشىلىق بۇيرۇغانلىق سەدىقە، يامانلىقتىن چەكلىگەنلىك سەدىقە. سىلەر مۇشۇنى قىلساڭلار، ئاشۇ بايلار ئالغان ساۋابنى ئالالايسىلەر، شۇلار ئېرىشكەن ئەجىرگە سىلەرمۇ ئېرىشەلەيسىلەر، دەپ شۇنداق دېدى. ساھابىلەر بۇنى ئۆگەندى ئەمدى. ئاندا بولسا بىز تەسبىھ ئوقۇيلى. يەنى سۇبھاناللاھ، ئەلھەمدۇلىللاھ، ئاللاھۇ ئەكبەر دېگەن بۇ لەپزىلەرنى تولۇق دەيلى. بۇ باشقا ھەدىستە كەلگەن مەزمۇنلارغا ئاساسەن نامازدىن كېيىن ئوقۇلىدىغان تەسبىھلەر ئىدى. ھازىر بىز ساناپ ئوقۇۋاتقان 33 قېتىملىق. بۇنى بۇ كەمبەغەل مۇسۇلمانلار ناھايىتى خوش بوپ، بىز ئاشۇ بايغا ئوخشاش ئەجىرگە ئېرىشىۋالىدىغان بولدۇق ئەمدى دەپ مۇشۇنى ئۆگىنىپ شۇنداق قىلدى. ۋە شۇنىڭدەك پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ يەرگە قېتىپ قويغىنى ياخشىلىققا بۇيرۇش سەدىقە، يامانلىقتىن توسۇش سەدىقە دېدى. بۇ ياخشىلىققا بۇيرۇش، يامانلىققا توسۇش بۇنىڭ دەسمى كەتمىگەندىكىن، ئېغىزاكى بىلىم بىلەن، تىرىشچانلىق بىلەن، پاراسەت بىلەن قىلغىلى بولىدىغان بىر ئىش. شۇنىڭدەك پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنىڭ ئايالى بىلەن بىرگە بولغانلىقىمۇ سەدىقە دېدى. شۇنىڭ بىلەن بۇ ساھابىلەر ناھايىتى بۇنداق مەسىلىلەرنى كۆرسە سوئال سوراپ تۇرىدۇ ئەمدى. يا رەسۇلاللا، بىر ئەر ئايالى بىلەن بىرگە بولسىمۇ سەدىقە بولامدۇ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەگەر ھارام ئايال بىلەن بىرگە بولسا گۇناھ بولامتى دېدى، گۇناھ بولاتتى دېدى. ئۇنداق بولسا گۇناھتىن ئۆزىنى چەكلەپ، ھالال ئايال بىلەن بىرگە بولغان ۋاقتىدا بۇمۇ سەدىقە دەپ شۇنداق دېگەن ۋاقتىدا بۇ ساھابىلەر، يەنى ئۆزىنىڭكى ھاۋايى ھەۋىسىنى ھالالدا قويغان ۋاقتىدا، بۇنىڭغا ئەجىر بولىدۇ دەپ شۇنداق دېدى. ھەم بۇ ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنى مۇشۇ. يەنى دېمەك، بۇ نەرسىلەرنى كەمبەغەل مۇسۇلمانلار قىلالايدىغان ئىشلار ئىدى. رەسۇلۇللا بۇلارغا بىر چىقىش يولى تېپىپ بەردى. تېپىپ بەرگەندىن كېيىن بۇلار بۇنى ئۆگىنىۋالدى، بۇلار كەتتى ئەمدى. كەتكەندىن كېيىن بۇنى قىلىپ يۈردى بۇلار. ياخشىلىققا بۇيرۇيدۇ، يامانلىقتىن توسىدۇ. بۇلار ئەمدى مۇنداق ئېلىپ كەتكەن ۋاقتىدا بىر قايتىدىن بىر ئىسلاھاتچى بولۇپ جەمئىيەتكە تارقالدى. بۇلار تەسبىھاتلارنى ئوقۇيدۇ، ناھايىتى ئوبدان، ئەمدى بىز مۇشۇ بايلىققا يېتىشىۋالدۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن يەنە بىر مەزگىلدىن كېيىن يەنە كېلىدىكەندە بۇ، يا رەسۇلاللا، بۇ بايلارمۇ بىزگە ئوخشاش مۇنداق قىلىۋاتىدۇ. تەسبىھ ئوقۇساق، بۇلارمۇ تەسبىھ ئوقۇۋاتىدۇ. خۇددى مۇشۇ بايلارمۇ ھازىر تەھەججۇد ئەتىگەن تۈنۈگۈن دېدىم بىر قېرىندىشىمىز، بايلارنىڭ ھەممىسى تەھەججۇد ئوقۇيدىكەن دەپ. بايلىقىمۇ جەننەت لازىم ئەمدى. جەننەتنىڭكى باي دېگەن ئەقىللىق بولىدۇ ئەمەسمۇ؟ قانچىلىك تىرىشسا، جەننەتنىڭ ئوبدان يېرىگە كىرىشنى بىلگەندىكىن تىرىشىدىغان گەپتە ئەمدى. بىلەن بۇ ساھابىلەر، ئىقتىساد ئىگىلىرى بۇلىمۇ تىرىشىپ، ئاشۇ تەسبىھلىرىنىمۇ ئوقۇپ، تەكبىرلىرىنىمۇ ئوقۇپ، تەڭ مۇشۇنداق نامازلارنى ئوقۇپ، ئاشۇلا كەمبەغەل مۇسۇلمانلىق ھەممىنى رەسۇلۇللا مۇشۇنداق بۇيرۇپتۇ، ئۇنداق بولسا بىزمۇ قىلىلى دەپ قالغاندىن كېيىن، بۇ يەنە رەسۇلۇللانىڭ ئالدىغا شىكايەت قىلىپ كەلگەندىن كېيىن، ئانداق بولسا بۇ ئاللاھنىڭ پەزلى دەپ چۈشەندۈردى. بۇنىڭغا ئامال يوق. ئاللاھنىڭ پەزلى. بايلىق ئاللاھنىڭ پەزلى، ئاللاھنىڭ نېمىتى. بۇ بىر مەزمۇن. يەنى، مۇھتەرەم جامائەت، مال-مۈلۈك ناھايىتى مۇھىم ئامىل. ئىقتىساد ناھايىتى مۇھىم ئامىل. ئەمما ئىقتىسادنىڭ قۇلى بولۇپ قالماسلىق، ئىقتىسادنى، پۇلنى، مالنى ئۆزىمىزگە خوجايىن قىلىۋالماسلىق، ئۆزىمىزنىڭ نەپسىمىزنى پۇل-مالغا، بۈگۈنكى دۇنيادىكى ھەر خىل ئاتالغان ئىقتىسادلارغا ئۆزىمىزنىڭ نەپسىمىزنى، ئۆزىمىزنىڭ ئېتىقادىمىزنى، ئۆزىمىزنىڭ ئىمانىمىزنى بۇنىڭغا تېگىشمەسلىك، بۇ ناھايىتى مۇھىم. يەنى پۇل، مال، ئۆلىمالار شۇنداق ئىپادىلەپ كەلگەن تارىختىن بۇيان، بىزمۇ شۇ شەكىلدە ئىپادىلەيمىز. پۇل، مال قولىمىزدا بولسۇنكى، قەلبىمىزنى ئىگىلىۋالمىسۇن. بۇ بىر مەزمۇن ئەمدى. ئەمدى بۇ يەردە شۈكۈر دېگەن بىر دىنىمىزدا بىر ئۇقۇم بار. شۈكۈر. بۇ شۈكۈر ھەققىدە قۇرئانى كەرىمدە رەببىمىز جەللە ۋە ئەلا، لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. ئىبراھىم سۈرىسى. ئەگەر سىلەر شۈكۈر ئېيتساڭلار، شۈكۈر دېسەڭلار، مەن سىلەرگە شۇ نېمەتنى زىيادە قىلىپ، تېخىمۇ كۆپەيتىپ بېرىمەن. ئەگەر كاپىرلىق قىلساڭلار، مېنىڭ ئازابىم ناھايىتى قاتتىق، ئازابقا ئۇچراپ كېتىسىلەر، دەپ، بۇ قۇرئانى كەرىم ئىبراھىم سۈرىسىنىڭكى 7-ئايىتىنىڭ بىر قىسمى. شۈكۈر مەسىلىسى. ئەمدى شۈكۈرنى، بۇنى قانداق شەكىلدە شۈكۈرنى چۈشىنىمىز؟ بۇنى قانداق ئىجرا قىلىمىز؟ بىز قانداق قىلىۋاتىمىز ھازىر؟ مەسىلەن، بىز قانداق شۈكۈر قىلىۋاتىمىز؟ مەسىلەن، بىر ئەقىللىق، پاراسەتلىك بىر ئادەم، ئەھلى ئىلىم ئەمەس، قارى قۇرئانمۇ ئەمەس، چوڭ بايمۇ ئەمەس، ئەقىللىق. ئەمما شۇ ئەقىللىق ئادەم ئۆزىنىڭ ئەقلىنى دەسمى سېلىپ، ئاللاھنىڭ دىنىغا تۆھپە قوشۇش كېرەك. بەزى ۋاقتىدا ھەممە ئادەمگە بېرىلمىگەن، قىسمەن ئادەملەرگە بېرىلگەن بىر ئەقىل بولىدۇچۇ، بىر پاراسەت بار ئەمدى. شۇ پاراسەتنى دەسمى سېلىپ، ئاللاھنىڭ دىنىغا دەسمى سېلىش كېرەك. ئەسلىدە ئاللاھنىڭ كەلىمىسىنى ئالىي قىلىشقا تۆھپە قوشۇش كېرەك. ئەقىللىق ئادەم. ئەمدى بىلىملىك، ئەھلى ئىلىم يا قارى قۇرئان بولۇپ قالسا، بۇمۇ ئاللاھتىن كەلگەن نېمەت. بىر ئەھلى ئىلىم بۈگۈنكى كۈنىمىزدە بولسۇن ياكى ئىلگىرىكى تارىخلاردا بولسۇن، مەن ئۆزەم ناھايىتى تىرىشىپ ئوقۇغان، ھەر بىرىڭلار ئۇخلاۋاتقان ۋاقتىدا مەن كىتاب كۆرگەن، جىق تىرىشقان، مەن ئۆزەم ئوقۇغان دېسە، ئۇ ئاللاھنىڭ نېمىتىگە كىبىرلىك قىلغان بولىدۇ. ئۇ ئۆزى تىرىشقاندەك تۇرغان بىلەن، تىرىشالايدىغان پاراسەتنى، تىرىشسا ئۆگىنەلەيدىغان ئەقىلنى ئاللاھ بەردى. ئۇنداق بولغاندىكىن، ئاللاھنىڭ نېمىتى بىلەن ئۇ ئەھلى ئىلىم بولدى، ئۆلىما بولدى، ئۇستاز بولدى. ئۆزىنىڭ شۇ ئالاھىدىلىكى بىلەن، شۇ ئىمتىيازى بىلەن تۇرۇپ، ئاللاھنىڭ دىنىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىش كېرەك. ئەگەر شۇنداق قىلمىسا، شۈكۈرنى ئادا قىلغان بولمايدۇ. بۇ بىر مەزمۇن. ئەمدى كۈچلۈك مۇئمىنلەرگە نىسبەتەن، كۈچ قايناپ تۇرىدىغان، زادى شۇ بىرلىرىنى ئۇرغۇسى كەپ تۇرىدىغان مۇشۇنداق بىر مۇئمىن بولاپ قالسا، جانابى ئاللا بەزى مۇئمىنلەرنى ئاشۇنداق قىلىدىكەن، ئۇنىڭمۇ ئۆزىگە لايىق دىنىمىزدا ئۇنىڭغىمۇ خىزمەت بار. ئۇنىڭ خىزمىتى بەزىدە جىھاد مەيدانلىرى بولۇشى مۇمكىن، بەزىدە دىننىڭ قىسمەن خىزمەتلىرى بولۇشى مۇمكىن. بەزىدە دىنىي رەھبەرلەرنى، دىنىي لىدەرلەرنى قورۇيدىغان، يېقىن قورۇما دېگەندەك ئاتالغۇلار بىلەن بولىدىغان خىزمەتلەر بولۇشى مۇمكىن. ۋە ئېنىڭدىن باشقا تۈرلۈك خىزمەتلەر بولۇشى مۇمكىن. ئەمما ئۆزىنىڭ كۈچىنى ئاللاھ بەرگەن كۈچ دەپ ئېتىراپ قىلىش كېرەك. مەن كۈچلۈك دەپ ئاتىكاچىلىق قىلسا، ئۇ ئاللاھنىڭ نېمىتىگە كىبىرلىك قىلغان بولىدۇ. ئەگەر ئاجىزنى بوز كەسسە، زۇلۇم قىلغان بولىدۇ. ئۇ ئايرىم بىر تېما. ئەمدى باي، باي مۇسۇلمانلار، مۇئمىنلەر، بۇلار ئۆزىنىڭ شۇ ئىقتىسادى بىلەن ئاللاھقا شۈكۈر ئېيتىش كېرەك. شۈكۈر ئېيتىش كېرەك دېگەن بىزدىن بېرىش كېرەك ئەمدى. كەمبەغەلگە ئوخشاش داۋاملىق تەھەججۇد ئوقۇيدۇ، تاراۋىھ ئوقۇيدۇ، دۇئا قىلىدۇ، مەسچىتتە ئولتۇرىدۇ، ئەمما بىزگە بىزدىن بەرمەيدۇ. بۇ بولمايدۇ، جامائەت. باي، ئەمما كەمبەغەل مۇئمىنلەرگە نىسبەتەن بۇلار بىر ئاز تىرىشىش كېرەك. كۇچاش كېرەك. بايلارنىڭ مەسئۇلىيىتى، ۋەزىپە. بۇ ھېلىقى ماۋۇ مىللەتنىڭكى دىنىغا مۇناسىۋەتلىك، ياكى بىر خەلقنىڭ ئومۇمىي پايدىسىغا مۇناسىۋەتلىك ئىشلاردا ياكى دىنىي ئەھلى ئىلىملەر ياكى ھەر خىل ساھەدىكى ئاللاھنىڭ دىنىغا ياردەم بېرىدىغان مەسىلىلەردە ئۇلىغا ھېلىقى، ۋاي، بىزنىڭ بەرسىلە بولۇپتۇ دەپ مۇنداق يالۋۇرۇپ بىر نەرسە ئېلىش جايىز ئەمەس. ئۆلىما، ئەھلى ئىلىم بولغان ئادەم بايغا كەمبەغەل مۇئمىندىن بەكرەك ھۆرمەت قىلسا، ئۇ ئۆلىمانىڭ ئىلمى زايا بولۇپ كېتىدۇ دەيدۇ ئۆلىمالار. ئۆلىما ئىلمىنى زايا قىلىۋەتكەن بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ بۈگۈنكى تەبىئەتتە، بۈگۈن مۇنداق بىر ئىشتا ئەمدى ئىككى مۇسۇلمان كەينى-كەينىدىن كىردى. بىرسى بىر 5 مىنۇت بۇرۇن كىردى، بىرسى 5 مىنۇت كېيىن كىردى. بىرسى كەمبەغەل، يەنە بىرسى باي مۇسۇلمان بولسا، ئەمدى ئىمانىي جەھەتتە ئوخشاش، سەۋىيە ئوخشاش، ھەممە جەھەتتە ئوخشاش، ئەمما شۇ بايغا ھۆرمەت قىلىدىغان ئىش ئەمدى بۇ بارغۇ ئەمدى. ھۆرمەتتە مەسىلە يوق، ئەمما كەمبەغەلگىمۇ ئوخشاش ھۆرمەت قىلىش كېرەككەن، دىنىمىزنىڭ تەلىپى شۇكەندە ئەمدى. بۇ مۇشۇ ئەھلى ئىلىملەر ناھايىتى دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر. بۇنىڭدا ئەمدى مۇشۇ باي مۇئمىنلەر، باي مۇسۇلمانلار كەمبەغەل مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇلار بىر نېمە بېرىپ، ياخشى يوللارنى ئىزدەپ تېپىپ، مۇشۇنداق قىلىش كېرەك. بۇ ياخشىلىقنى ئىزدەش، ياخشى بىر ئىشنى قىلىۋېلىش نېمىگە ئوخشايدۇ دېسە، ئۇستا بىر تىجارەتچى، ناھايىتى پاراسەتلىك، ئەقىللىق. ئۆزىنىڭكى قىلىۋاتقان كەسپىدە شۇنداق كۆزىتىدۇ. كۆزىتىپ، بازارغا مۇشۇ مالنى ھازىر دەرھال بازارغا سالساق، ئاشۇ مال پۇل بولغۇدەك دەپ، ئاشۇنى بازارغا سېلىپ، ئاشۇنى راست پۇل قىلغانغا ئوخشاش، ئەقىللىق ئادەم ئاشۇ پۇلنى نەگە خەجلەشنىمۇ، ئاشۇنىمۇ تەسەۋۋۇر قىلىپ ئويلاپ تۇرۇپ، ئەشەگە دەرھال شۇ يەرگە دەسمى سېلىپ، ئۆزىگە ساۋاب تاپىدۇ، ئەجىر ھاسىل قىلىدۇ دېگەن گەپ. ساھابىلەر شۇنداق قىپتىكەن. ئوسمان ئىبن ئەففان رازىياللاھۇ ئەنھۇ. ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇغا ئاشۇ بىر نەچچە قېتىم ئاشۇ بار يوقنى ھەممىنى بېرىۋېتىپتىكەن. ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ دوراپ بېقىپ، ھەقجان، بۇ قېتىم ھەزرىتى ئەبۇ بەكرگە يېتىشىۋالىمەن ئەمدى دەپ، ئاشۇ ھەممە نەرسىنىڭكى ئاشۇ يېرىمىدىنلا چىقسا، ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ ھەممىنى ئېچىپتىم دېگەندىكىن، ھەي، مەن يېتىشەلمىگۈدەكمەن دەپ، قايىل بولغان تەرەپلىرى باركەن ئەمدى. بىز ئەمدى ھەممىنىمۇ ئەمەس، يېرىمىنىمۇ ئەمەس، ئوندىن بىرىنىمۇ ئەمەس، بىر قىسمىنى بەرسەك، مۇشۇ دىنىي خىزمەتلىرىمىز بولسۇن، مىللەتنىڭ خىزمىتى بولسۇن، پېقىر كەمبەغەللەر بولسۇن، بۇ ئەھۋال ياخشىلىنىپ كېتىدۇ، جامائەت. بۈگۈنكى كۈندە ھەقىقەتەن بىزنىڭكى، بىز مىللەتنىڭ ئەھۋالىمىز ئەمدى ئۇشتۇمتۇت ئىقتىسادىي زەربىگە ئۇچراپ كەتكەن بولغانلىقتىن، بايام بىر قېرىندىشىمىز دەيدۇ، بىر ئادەمنىڭ 16 بالىسى باركەن، ئۇ ئادەم ۋاپات بولۇپ كېتىپتۇ، 16 بالىسى بىلەن ئائىلە بالا-چاقىلىرى شۇ پېتى قاپتۇ ئەمدى. ئۇنىڭغا ئوخشىغان كۇرمىڭ ھېكايىلەر، كۇرمىڭ ۋەقەلىكلەر بار. ما زەيتۇنبۇرۇن باشقىچىراق بىر دۇنياكەن، ساپاكۆي تېخىمۇ باشقىچە ئىكەن ئەمدى. ئىقتىسادىي ئەھۋاللاردا قىيىنچىلىق، مۇشۇ مەسىلە ناھايىتى ئېغىركەن. بۇ مەسىلىلەر ئەسلىدە ھەل بولاپ كېتىدىغان مەسىلىلەر. بىزنىڭ مۇشۇ ئىقتىساد ئىگىلىرىمىز، بىزگىمۇ جانابى ئاللا، بىز ما مىللەتتىنمۇ خۇددى مۇشۇ قۇرئانى كەرىمنى گۈزەل ئوقۇغان قارى قۇرئانلىرىمىز ئاشۇ رەسمىي خەلقئارا سەۋىيەگە چۈشۈپ قالسا، بىزنىڭ مۇشۇ ئۇيغۇرنىڭ ئىچىدىكى چىققان قارى قۇرئانلار ھازىر خەلقئارا سەۋىيەدىن تۆۋەن قالمىغۇدەك قارى قۇرئانلىرىمىز بار. ئىلمىي سەۋىيەدىمۇ شۇنداق. مۇشۇ تۈركىيەدە 50دىن ئارتۇق ئۇنىۋېرسىتېتتا خىزمەت قىلىۋاتقان دوتسېنت، پروفېسسورلۇق ئۇنۋانلىرى بىلەن خىزمەت قىلىۋاتقانلار باركەن تۈركىيە دۆلىتىدە. خەلقئارالىق سەۋىيە دېگەن شۇ ئەمدى. ئۇنىڭ ئايرىم بىر مۈڭگۈزى چىقمايدۇ بىر يەردە. خەلقئارالىق سەۋىيە شۇ ئەمدى. بايلىقتىمۇ شۇنداق. بايلىقتىمۇ خېلى يامان ئەمەس بايلار بار بىزدە. ئۇ بەك ئازمۇ ئەمەس ئۇلارنىڭ سانى. بىر، ئىككى يا ئۈچ، ھېلىقى ئەقلىمىزگە بىر ئىككىيلەن كەپ قالمىسۇن. خېلى يامان ئەمەس بايلىقىمىز بار. دېمەك، جانابى ئاللا بىزگە بۇ نېمەتنى ئاتا قىپتۇ. ھەم مۇشۇ نېمەتنىڭ شۈكرىنى قىلىش ئۈچۈن قانداق قىلىمىز دېگەن ۋاقتىدا قولىمىزنى بىراز ئاچىمىز. كەمبەغەللەرنى يوقلايمىز. بۇ بىر مەزمۇن ئەمدى. ئەمدى مەسچىت ھەققىدە، ساپاكۆيدىمۇ ھەممىمىز بىلگەندەك بىر مەسچىتكە يەر سېتىۋېلىنىپتۇ. پۇلنىڭ بىر قىسمى بېرىلىپتۇ، بىر قىسمى چالا ئىكەن، ھە دەپ شۇ پۇل يىغىدىغاننىڭ گەپ سۆزى بولاۋېتىپتۇ. ئۇ ناھايىتى چوڭ ئىش بولاپتۇ ئەمدى. 400 كۋادرات مېتىر يەرگە ئۇل سېلىنىدىغان، ئۇنىڭ ئىككىنچى قەۋىتىدىن باشلاپ يا بىرىنچى قەۋىتىدىن باشلاپ 470 كۋادرات مېتىرغىچىلىك چىقىدىغان ئاشۇنداق چوڭ بىر يەرنى پىلانلاپ، ناھايىتى ياخشى يەردىن دېيىشىلگەنلىكى توغرىسىدا مەلۇمات ئاڭلىدۇق. تېخى ئىشنىڭ بىرىنچى قول مەسئۇللىرى بىلەن ئولتۇرۇپ پاراڭلىشىش پۇرسىتىمىز بولمىدى، لېكىن ئاشۇنداق بىر خەۋەرلەر قۇلىقىمىزغا كەلدى. مەسچىت قىلىش نىيىتىدە. ئېنىڭدىن باشقا دۇنيانىڭ ھەر يەرلىرىدە مۇشۇنداق مەسچىت قىلساق بولاتتى دەيدىغان، مەسچىت سالساق بولاتتى دەيدىغان گەپ سۆزى بولاپ تۇرىدىكەن. بۇلتۇر نورۋېگىيەگە بىر قېرىنداشلارنىڭ زىيارىتىگە بېرىپ قالدۇق. شۇ يەردىن ئۈچ قېرىندىشىمىز ياش بالىلار ئىكەن. بىز چۈشكەن يەرگە ئاتايىتەن ئىزدەپ كەپتۇ. ئاي، ئىستانبۇلدا بايلى باركەن، سىلەرچان شۇ بايلىنى تونۇيلا، بىزنىڭ مۇشۇ دەردىمىزنى بىر دەپ بەرسىلە، مۇشۇ مەسچىتىمىزنى پۈتتۈرۈۋالساق بولاتتى. ئۇلارنىڭ مانداق بىر دەردى باركەن، شۇ ۋاقىتتا دېگىنى، مانچىلىك پۇل بار دەيدۇ، ئەمدى خېلى جىق بىر پۇلكەن ئۇ. ئۇ پۇلغا يەر كەلمەيدىكەن. ئەمما شۇ پۇلنى مۇشۇ بىر يىل، بىر يېرىم يىل ئىچىدە بىزنى ئېلىۋەتمىسە، ئا پۇلنى دۆلەت ئېلىۋېلىش ئېھتىماللىقى باركەن. مانداق بېشى قېتىپ قاپتۇ ئەمدى ئۇ بىچارىلەرنىڭ. شۇنىڭ بىلەن بۇ يەرگە كېلىپ بەزى كىشىلەرگە ئازدۇر كۆپتۇر دېگەنمۇ بولدۇق. ئاشۇنىڭغا ئوخشىغان ئىشلار بولاپ تۇرىدىكەن. ئەمدى بۇ ھەقتە بىر ھەدىسنى ئوقۇپ ئۆتىمىز. عن أبي ذر الغفاري رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم: من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة. بۇ ھەدىسنىڭكى ئوتتۇرىسىدا ولو كمبحث قطاة دېگەن بىر لەپزىنى قىستۇرغان. بىر ئادەم ئاللاھ رىزالىقى ئۈچۈن بىر مەسچىت سالسا، بەنا، يەنى مەسچىتنى بىنا قىلسا، بۇ مەسچىت جامائەت ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن باشلاپ ناھايىتى دۇنيادا باشقا ھېچقانداق ئىشقا ئوخشىمايدۇ بۇ. مەسچىت مەسىلىسى. مەسچىت سالسا، ئۇ مەسچىتنىڭكى چوڭلۇقى كەپتەر ئۇۋۇلايدىغان ئۇۋىچىلىك بولسىمۇ دەيدۇ ئەمدى. يەنى كەپتەر ئۇۋۇلايدىغان يەرگە بىر ئادەم پاتمايدۇ-دە. كىچىك بولسىمۇ دېگەننى ئىپادىلەيدۇ. مۇنداق كىچىك، مۇنداق بىر 10 ئادەم ناماز ئوقۇلغۇدەك بولسىمۇ، بىر كىچىك بولسىمۇ، بىر مەسچىت بىنا قىلسا، ئاللاھ شۇ ئادەمگە جەننەتتىن ئۆي سەپ بېرىدۇ دەيدۇ. بۇ ھەدىس بۇخارىي بىلەن مۇسلىمدا كەلگەن ھەدىس. مەسچىت سېلىش توغرىسىدا دېيىلىۋاتقان ھەدىس. بۇ مەسچىتنى كىم سالىدۇ ئەمدى؟ بۇ مەسچىتنى كەمبەغەللەرمۇ قولىدىن كېلىشىچە قىلىش كېرەك. شۇ ئاز بېرەلەيدىغانلار ئاز بېرىش كېرەك. بايلار بۇنىڭغا جىق كۈچەش كېرەك. بۇنى جامائەت ھەر بىرىمىز ھەقچان مەلۇماتنى ئالدۇق. مانىڭدىن كېيىن، ئەمدى كامېرانى ئۆچۈرۈۋېتىڭ.